ماشاءاللہ ور درزی ساݙے کپڑے استری کریندا کھڑے تے حالی اینکوں تھوڑی دیر ہے تے ابو آکھدا پیا عصر دی نماز the time تھی ڳیا، نماز پڑھݨی ہے تے سبزی وی گھر گھن تے ݙیوݨی تے ایں واروں اے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شعیب، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر آر کے۔ ماشاءاللہ جی، جیڑھی میں اپݨی شرٹ گھن آیا ہم، او تھوڑی جی نا میں کھلی آئی پئی، ایں وجہ کنے ہݨ میں چاتی ہم تے ڳیا درزی کنے، میں کہیا تھوڑی جی سوڑی کرواواں۔ ماشاءاللہ او سوڑی کروا تے ولے آمدا ہم تے او میں درزی آکھے جیڑھے تساں چار پنج جوڑے کپڑیاں دے ݙے ڳیو نا، ماشاءاللہ او آکھے بݨے رکھین تے ہݨ میں استری کریندا پیا آکھے، تے ہݨ میکوں ادھے گھنٹے the time ݙیو، ولا میں تہاکوں کپڑے چا ݙیساں۔ تے ہݨ میں آکھیا ٹائم تھیندا پئے، 3:45 the time تھیندا پئے، 4:15 وڄے اوں آکھیا آ تے کپڑے چا ونڄو۔ میں آکھیا چلو ٹھیک ہے، اساں کپڑے چاوݨ آ ویسوں۔ ماشاءاللہ جی، اے کپاہ وغیرہ ساری چݨوا گھدی نے تے سویرے انشاءاللہ اے وی اساں کاٹھیاں مارنیاں ہن۔ گوگڑے وغیرہ وی سارے جیڑھے اساں تاں اپݨی زبان دے وچ گوگڑے سݙیندوں، جیڑھے وی بچدے ہن، ترڑدے کونی، اوہے پٹ گھدے نے۔ ماشاءاللہ چیک کر سڳدے ہو تساں، سارے خالے تھئے کھڑے۔ کیویں؟ انہیں کریندے کیا ہن پٹ تے؟ اے دھپ تے رکھیندے ہن تے ولا ترڑ ویندے ہن، وچوں کپاہ نکل آندی ہے تے او ولا وچیندے، نہیں پتہ کیا کریندے ہن، اے ہݨ نہیں پتہ۔ مال کوں کھویندے نے؟ ہاں، تے کجھ مال کوں کھوا چھوڑیندے نے، کجھ رکھ چھوڑیندے نے، دھپ تے پئے رہندے نے، ولا او ترڑ ویندے۔ شعیب بھائی، شرٹ اتھوں کیوں سوڑی کرواوݨ لڳے؟ کیونکہ ساݙے گھر والے وی کر گھندے نے، تاں اتھوں کیوں نہیں کروائی؟ ساݙے گھر والی جیڑھی مشین ہے نا، کپڑے سیوݨ والی سلائی مشین، او نا ایجھے کپڑے تے چلدی کونی۔ اے واروں ولا شعیب بھائی اݙوں سلائی کروایا۔ او کپڑا ایویں لڳدا پئے، سلکی سلکی کپڑا آئی پیا، او ایجھے کپڑیاں تے تاں چل ویندی ہے، تے او ابھا شرٹ ہے نا، ایں وجہ کنے اوندے اتے مشین چلدی کونا۔ ایں وجہ کنے او درزی کنے ڳیا تے او ول میکوں ہک ٹرک ݙسے، آکھے گھر دی مشین ہی چل ویسے۔ او ٹرک اے ہے کہ جیڑھا کپڑا ہووے نا، ربڑ آلی کار کپڑا ہووے، او مشین نہ چلدی پئی ہووے، تساں جیڑھی جگہ سیوݨی ہووے، او جگہ دے اتے تساں رکھیا کرو، اخبار رکھ تے، تے ولا کاغذ وغیرہ نا، اخبار رکھے، اخبار رکھ تے، تے اوندے اتے چلایا کرو، ماشاءاللہ او چل ویسے ولا۔ سویج ہی ویسے او۔ تے بعد وچ جݙاں سی گھنو، اوں کنے بعد اخبار چھک گھنو، ولا چل ویسے۔ باقی جنہیں اڄݨ توڑی ساݙے چینل کوں سبسکرائب نہیں مارے، جلدی جلدی مارو سبسکرائب، تے ولا شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ ماشاءاللہ جی، اے چیک کر سڳدے تساں، اے سارا دھان پکیا کھڑے، چیک کر سڳدے تساں، ہݨ ماشاءاللہ پیلا پیلا تھیا کھڑے۔ جیڑھا ساکوں درزی نے ٹائم ݙتے جو اتنے ٹائم بعد آ تے کپڑے چا گھنیجو، تے ہݨ ٹائم تھیندا پئے 3 وڄ تے 50 منٹ تھیندے پئن، باقی رہندے ہن 25 منٹ۔ انشاءاللہ 25 منٹ بعد آپاں ڄلسوں، ڄل تے کپڑے وی درزی کنے چیسوں، تے باقی اساں ہݨ تہاکوں او چیز ݙکھاوݨ والے ہیں جیڑھی سردیاں دی دشمن ہے، سبزیاں دی وی دشمن ہے، ساݙی جان ہے، تہاݙی وی جان ہے۔ زبیر بھائی دے فیورٹ ساڳ ہے، ڄل تے تہاکوں ݙکھیندے ہیں۔ او تھوڑا تھوڑا ڄمیا پئے، سریوں ماشاءاللہ او ڄمی پئی ہے۔ مہینے بعد انشاءاللہ فل تیار تھی ویسے او، تے مہینے بعد ساڳ وی شروع تھی ویسے۔ ولا سبزی کوں کہیں ݙیکھݨا ہی نہیں۔ ہاں، ساڳ ہے۔ ساڳ پر میݙا فیورٹ ہے۔ تساں کمنٹ کر ݙسݨا تہاݙی سبزی کیڑھی فیورٹ ہے۔ ویسے ساڳ دے اڳوں میں گوشت کوں چھوڑ سڳدا۔ ماشاءاللہ جی، ساڳ چس کرویندی، جیں ویلے روٹی پکی پئی ہووے تے دیسی گھیو لڳیا پیا ہووے نا، تے یار چس آ ویندی ہے، مذاق نہیں کھاوݨ دی۔ چیک کر سڳدے ہو، ماشاءاللہ ڄمی پئی ہے۔ تقریباً ݙیڈھ ݙو مہینے تک سردیاں وی آوے تے تیار تھی ویندے۔ ماشاءاللہ فل سردیاں دے وچ ساڳ کھاوݨ چس آ ویندی ہے، کیونکہ ساڳ گرم ہوندے، بندہ گرم تھی ویندے۔ ایویں نا؟ اے نہ ہووے ولا پورا مہینہ ساڳ چلدا رہ ونڄے تے بندہ ہی گرم رہ ونڄے۔ نہ نہ یار، میکوں ٹینشن کائنی، میں پورا سال ہی ساڳ چلدا رہ ونڄے۔ او ہک جی میں ویڈیو ݙٹھی ہم نا، چھوکرا گھروں نکتا ویندا ہے، آکھے کیا مسئلہ، گھر کیوں چھوڑی ویندی؟ آکھے یار ہݨ سردیاں آندیاں پئن، ساڳ آ ڳئے، آکھے ہݨ سبزی پکیسن کونا، مہینہ ݙیڈھ ساڳ کھاوݨا پمسے۔ آکھے مہینے ݙیڈھ بعد ولا سبزی کھا گھنی۔ آکھے مہینے کونا ختم تھیسے، پوری دیگ چڑھیندے پئن آکھے۔ یار اتھاں ڳنا کھڑا، کھا گھنو۔ کھا ڳئے، میکوں لڳدا اتھوں کہیں پٹی چا تے نواب کمان کنے ولا اتھیں کھا چھوڑے، نہ تھوریاں کھادا ہئی۔ ذرا اتھاں ڳنا کھڑا نا، میں جو لہیم تے ٻہوں کراڑا ہے، شعیب بھائی گڑی تم تے چھلیا، میں کہیا کراڑا ہے تے اتھاں کھڑا ہے۔ سردیاں دے وچ نا ݙو چیزاں بڑیاں کھمدوں آپاں۔ ہک ڳنا، ݙوجھا ساڳ۔ اے تاں مکدے ہی کونی نا اپݨے علاقے۔ اگر کئی ڳنے دا شوقین ہووے یا ساڳ دا شوقین ہووے تاں سردیاں دے وچ ساݙے علاقے دے وچ آ ونڄے۔ ساݙے علاقے دے وچ چکر لیسو، انشاءاللہ ساڳ نال دھوا تے بھیجیسوں۔ ہک ݙیہاڑے پکدے تے تقریباً ترے چار ݙیہاڑے ساڳ کھمدوں۔ ولا ایویں زیادہ ہی ساڳ اتنا کونی ہوندا جتنا اساں مذاق بݨے کنوں، لیکن ݙو ݙیہاڑے ہوندے ساڳ، ولا اوں کنے بعد کوئی سبزی، ݙو ترے ݙیہاڑے سبزی ہوندی ہے، ولا اوں کنے بعد ساڳ۔ ایویں زیادہ کونی ہوندا اتنا۔ اور تے ݙے۔ وہ جیڑھا ڳنا کراڑا ہووے، او مٹھا ٻہوں زیادہ ہوندے۔ ماشاءاللہ جیڑھا درزی اساکوں ٹائم ݙتا کہ ایں ٹائم تے تساں آوݨا ہے، تہاکوں کپڑے مل ویسن۔ تاں ابو موٹر سائیکل چھکی امدے، اساں ہݨ ڄلدے پئے ہیں، ڄلدے کپڑے چیندے ہیں۔ تاں تساں ولاگ ݙٹھا ہوسی، اساں کپڑے ݙے آئے ہاسے۔ او جمعرات دا ناں گھدا ہئی، لیکن پتہ نہیں ولا رش زیادہ لڳ ڳیا یا پتہ کیا مسئلہ۔ ہݨ ݙو ترے جمعرات گزر ڳئے ہن تے اڄ کیا ہے؟ اڄ بدھ ہے۔ میں کہ ہک جمعرات ہی میں سمجھو ہک مہینہ تھی ڳیا۔ اڄ بدھ دا ݙیہاڑا ہے تقریباً۔ ماشاءاللہ جیڑھے درزی کوں اساں کپڑے ݙتے سے نا، تھوڑی لیٹ کریندے لیکن کپڑے ٻہوں اچھے سی ݙیندے، ٻہوں ہی اچھا درزی ہے۔ ݙکھیسوں سہی، تساں ہک دفعہ ݙیکھسو تہاکوں مزہ آوے جو کپڑے کہیں درزی نے سیتے۔ ماشاءاللہ ابو موٹر سائیکل چھک کے آ چکے تے ابو ماشاءاللہ ہیلمٹ اساں ہݨ لہیندے کونا سے، میرا جݙاں دا ہک چالان ہے نا، ہݨ ہر ٹائم ہیلمٹ پاوݨا پوندے لازمی۔ السلام علیکم، کیا حال ہے سائیں؟ ٹھیک، ٹھیک ہے۔ ماشاءاللہ، اساں درزی کنے پہنچ چکے ہیں تے ساݙے کپڑے استری تھیندے پئن۔ اے کہیں دن؟ شعیب دن، میݙے؟ میݙے۔ وݙا تھی ڳئے، کپڑے وݙے۔ ٻیا وݙا کونا تھی، چھوٹا رہیا سی۔ اے سی خمیس دا وعدہ کپڑے چاوݨ دا۔ ہݨ اے پتہ نہیں چوتھا خمیس ہے یا پنجواں خمیس ہے۔ اے اللہ عالم ڄاݨے، اساں کہ اڄ کپڑے چاؤں، شالا اساں کوں وعدہ بھل ڳئے، ہݨ کپڑے ہی نہ بھل ونڄے اساں کوں۔ نہ، نہ، اڄ تریجھا، چوتھا خمیس۔ چوتھا، پنجواں خمیس اڳی تے ٹپ ڳئے۔ ماشاءاللہ جی، وار سارے کپڑے استری کریندا کھڑے تے اساں آکھے چوکی دیر ہے، اوں آکھے تقریباً 15-20 منٹ ٻئے لڳدن، تھوڑی دیر ہے، اساں آکھے چلو انتظار کر گھنوں۔ تے ماشاءاللہ عصر دیاں اذاناں وی شروع تھی چکیاں ہن۔ کال تے کون ہے؟ شکیل بھائی کیا آکھیندے؟ شکیل بھائی دی کال سݨو۔ ہیلو، ہاں بھائی، اساں کپڑے چاوݨ آئے ہیں درزی کولوں۔ ہاں، ٹھیک ہے۔ شکیل بھائی پچھدا پئے جو کیݙے ویندے پئن، ابو دے سر تے اودے ہیلمٹ وی ہئی تے اساں ترئی ہاسے۔ شکیل بھائی آکھیا شاید شہر ویندے پئن کݙیں کم، تے اساں آکھیا درزی کنے کپڑے چاوݨ ویندے پیوں۔ تے باقی وار اساں اتھاں پڄے ہیں تے ساکوں ہک خطرناک ڳالھ درزی نے ݙسائی، او کیڑھی خطرناک ڳالھ ہے؟ ولا کال آ ڳئی یار۔ شکیل بھائی، اے ولا۔ میں ڳالھ تہاکوں ݙسیندے ہیں، تساں احتیاط کرنی ہے یار۔ شعیب بھائی، کݙاں دی ڳالھ ہے جیڑھی توں ڳالھ؟ ہک منٹ، ہاں۔ ہاں، ہاں، آندا پیا، واپسی میں ابو نوں گھر چھوڑ کے آندا پیا۔ پتہ نہیں کل دی ڳالھ ہے یا پرسوں دی ڳالھ ہے یار، ہی وستی دے وچ، ہی گلی دے وچ بندہ ہک موٹر سائیکل کھڑا ہے تے حالی لتھا ہے، تھوڑا پرتے ڳئے تے ایݙو موٹر سائیکل چھکیج ڳئے، پچھوں بھڄیا ہے، لیکن او کتھوں پڄݨ ݙیندا ہے، تاں ہی واسطے تساں وی زبیر بھائی، کل پرسوں دی ڳالھ کونی، اے میرے کوں لڳدا اڄ دی ڳالھ ہے، تقریباً 2 وڄے دی ڳالھ ہے یا پتہ 1 دی۔ ہݨ میں جیں ویلے ایہا شرٹ سوڑی کرواوݨ آیا نا، اوں ٹائم میکوں درزی ݙسیا جو ایں گلی دے وچ انہاں موٹر سائیکل چھکیج ڳئے۔ کھڑا گیٹ دے وچ ہئی، چابی پتہ ہے وچ ہئی، پتہ ہے کیا وجہ ہے۔ او کک ماریا، اس پچھوں بندہ بھڄدا رہ ڳئے پکڑݨ واسطے، لیکن او نکل ڳئے۔ تے ایں واسطے یار تساں احتیاط کریسو، موٹر سائیکل کوں اپݨے گھر کھڑواوݨا ہے، کہیں سنسان جگہ تے نہیں کھڑواوݨا کہ اے کھڑا تے ویندے پیوں، اندر کم ہے تھیا ہوں تے ولا ایویں ولا موٹر سائیکل چھکیج ویسے۔ یار زبیر بھائی، جتھاں وی ونڄو موٹر سائیکل کوں گھر کھڑاؤ، گیٹ دے ٻاہروں کھڑیسو تاں ایویں سمجھو جنگل دے وچ کھڑے، پتہ ہی کونا لڳسی اڄ دے دور دے وچ چھکیج ونڄے موٹر سائیکل۔ تے باقی تساں احتیاط کریسو اڳی تے۔ ماشاءاللہ وار درزی ساݙے کپڑے استری کریندا کھڑے تے حالی ہے کو تھوڑی دیر ہے تے ابو آکھدا پیا عصر دی نماز the time تھی ڳیا، نماز پڑھنی ہے تے سبزی وی گھر گھن تے ݙیوݨی ہے تے اے واروں اے درزی نا ساݙے گھریں دے نال ٻیٹھے۔ تاں اے آکھے شام کوں میں جاݨم گھر آمساں تے چاتی آمساں، ولا اسے کال کریسے تے ولا اساں انہاں دے گھروں چا گھنسوں۔ شام دا وعدہ ہے، شام کوں کپڑے نہ پڄے تے سی I D کوں بھیجیسوں ولا۔ جرمانہ۔ اینوں کڑاہی لڳسی تے جیڑھا نا کپڑے ٹائم تے ݙیسی۔ ہک جیڑھا مرنا تاں منہ نہیں کیتا دکان تے آواں۔ دکان تے تاں ٻیا کرے آیا۔ اڳے آیا تاں اڳے توں کتھاں آواں میں؟ دکان تے آیا، اتھوں ٹردا آندا ہے۔ توں ٹردا آندا تاں پاݨی بھرݨ ڳیا۔ دکان تے تاں کونا آیا۔ بس ہݨ ڄلدے ہیں گھر دی طرف، ڄلدے اتھوں سیویاں گھنݨے، سیویاں گھندے ہیں تے ولا ڄلدے ہیں۔ ماشاءاللہ جی وار اساں پہنچ چکے ہیں اپݨے دوست دی دکان دے اُتے۔ اساں اتھوں چیندے ہیں سیویاں، او ٻاہروں ݙیندا ودے سودا تے اساں آکھیا سے اساں آپ وڑ تے اندروں چا گھندے ہیں سیویاں۔ اتھاں رنگ والا سیویاں پیا تاں کونی، آمدے تاں پچھدے ہیں۔ اکرام، السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک فٹ تکڑے، طبیعت شبیعت ٹھیک ہے، فٹ ہے؟ رنگ والے سیویاں ہن کونا؟ جی ہن۔ اچھا۔ جی۔ اتلوں پین یار۔ اے چوکھے ڈبے تھی ڳئے ہوئی آ۔ ترے ݙو پنج۔ اے پنج ڈبے ہن، ایویں کرو آپاں چار گھندے ہیں۔ چار لے آؤ۔ چار ڈبے ڈھیر ڳئے۔ ہاں۔ اے یار، اے حساب بݨایا دا، چار ڈبے دے چوکھے بݨدے پیسے۔ 240 روپے۔ 240 روپے۔ زبیر بھائی، ابو کنے پیسے گھن آ ونڄ۔ ماشاءاللہ جی، سیویاں وغیرہ گھن گھدے سے، تے ہݨ ݙیندے ہیں پیسے۔ تے ٻیا تیرے اڄ دے ݙینہہ کیویں گزرے؟ الحمدللہ، ٹھیک، شکر ہے۔ فٹ گزرے نا؟ ماشاءاللہ، اللہ خیر کرے سے انشاءاللہ۔ باقی ولا ملاقات تھیندی ہے انشاءاللہ۔ ٹھیک۔ ولا ملدے ہیں۔ ماشاءاللہ جی، جیڑھے درزی کوں اساں کپڑے ݙتے ہاسے تے ہݨ اساں چاوݨ ڳئے سے، اوں کنے او آکھے جو بھئی گھر پڄا ݙیساں۔ ماشاءاللہ، اوندا گھر اے وستی دے وچ ہے، ساݙا گھر او وستی ہے، سامݨے ہے۔ تقریباً نزدیک ہی ہے، تقریباً 2 ایکڑ دے وچوں فاصلہ ہے پیا۔ انہاں دی وستی اے تے ساݙی وستی او ہے پئی۔ ماشاءاللہ جی، اساں پہنچ چکے ہیں گھر تے اڄ دا ولاگ دا کریندے پئے تھے اینڈ۔ امید ہے کہ اڄ دا ولاگ تہاکوں اچھا لڳے ہوسی۔ اگر اچھا لڳے ساݙے چینل کوں کرو سبسکرائب، ویڈیو کوں لائک کرو، کمنٹ کر کے۔ ملدے ہیں اڳلے ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔